عائشة. الزانية. كان هناك زواج عند الأحباش، فأخذها النبي. اللهم صل وسلم. فعائشة تريد أن تتفرج، فرفعها النبي صلى الله عليه وسلم على كتفيه، تقول: أنا أتفرج، حتى قال لها رسول الله صلى الله عليه وسلم: أشبعت يا عائشة؟ يعني النبي صلى الله عليه وسلم أحس بالتعب. بس هي بعد تحبهم من كانوا يرقصون بزمن النبي صلى الله عليه وسلم، وكانت تقول له: طلعني انظر الى الاحباش كيف يقفزون، وهم كانوا شادين قطعه صغيرة على عورتهم، وهذا يقفز وهاي القطعة تطير وتنزل، وهي كانت مستمتعه متونسه، تقول: كنت امر النبي صلى الله عليه وسلم، هذا نبيهم، انه يطلعني حتى انظر الى العبيد كيف يرقصون. الرواية في الصحيحين معروفة، رواية رقص العبيد الاحباش، طبعا وين؟ بالمسجد، هم ما عندهم ملهى، لا لا، بالمسجد، ملهاهم هو المسجد، مسجده صلى الله عليه وسلم هو هذا المسجد. تارة الله عزل الله عزل طم ينفجر، تارة ملهى دق ورقص، هذا المسجدهم، كيفهم هم بعد، دينهم ودين ابائهم واجدادهم.